بسم الله الرحمن الرحيم ومرك رأي مع السلامان حسن ديري عشرة ديني English online كها قارهان قيبتي وانكا اللي قلت لك على أرديدو إني واحد لسان أو أي هذا الكلام لسان Grammar is the art of putting the right words in the right places. Grammar is the architecture of thoughts expressed in words. Grammar is very important. It's also very necessary. Why? وحن مرينا تنس كان simple past tennis. أما past simple tennis. كهل لي وحلا صار عفاي وح صو وقت جودو أي أهايين لقى بالله شلي إلا بلو حكوس على إسم. أوكي ما أنتوا حين فاقدينا فورمولا دي وحن كوش أجنبي. إنا يتهاي subject. subject تيجي أنا لجود دري past verb فعل تجي. فعل كاس تجينا لجود دري object. واضح حسوسة تام past verb كلا بقى عبان كوسه شيء. أوه أما إنه يا رجلا فعل إيه دي قاعدنا يا. أما إنه يا رجلا فعل باس يجي يسبدله يو. ده كله لكن regular irregular ده. لكن لا جرو يعني. بروتش كحير هذا رجلا وفعل كإيدي ده قاعدنا يا. الرجلا نوا فعل كيسبدله يو. Okay. Subject تيجي نهضون نقطة I you he she it we they. يوحي كلا subject تيجي صار عقف مجلس شيء مجلس حيوان مجلس. سديد ما يسؤال لغة سمايو. تنس كان simple باس تيجي أو حن أديك سن دونا did وحليه. وحنا أديكسن دونا وحنا يراد did أيان أديكسنينا did why تسأل affirmative وحن كور مرة يا مرة كور regular verb كفعل هذا إيه ديدا قاتا سيدا ديد ما سؤال يا ديد ما لغة سمايو تسأل وحنا ربعنا عنده يدو وحي نظيف سي جوريا يدو وحي نظيف سي جوريا يدو وشي فعل كنظيفين توا clean ED aan ku darayaa marka maxay noqotay she cleaned she cleaned iyadu waxay nadiifisay the house gurigi she cleaned the house iyadu waxay nadiifisay gurigi she waa subjectigi cleaned waa past verb kaaso regular ah oo ED qaatay the house wuxuu noqday objectigi marka she cleaned the house iyadu gurigi nadiifisay yesterday shalay tole Okay, negative. وحن ربا did ما إنا كات ديكو. وحن أديكسن دونا did. محل أيها. She didn't. Did not مركل لغو در محن قناه إسا. Didn't. She didn't clean. إي did وان كريبيا. She didn't clean. يدو ما آناي نظيفين the house غوريا. She didn't clean the house. يدو ما آناي نظيفين غوريا. أو مركل didn't تيمادو did ما دو. هل كان إي دي ذوي كهرباء؟ الله ما ديه كرو. She didn't clean it. ما هي لا هل كان باستي؟ هل كان باستي ما نكون كرتو؟ أفيرتو. She cleaned it. يدو وحي نظيف. إي دي أنكو دري. ديد ما دم حي نقطعي. She didn't clean. إي دي ذي أنكر رأبي. The house. يدو جوري ما أنا نظيفين. Yesterday شاله توره. Interrogative. وحن ربع سؤال إن أنكر ديكو. Did she أن أديك سنة يا؟ محي نكون إيسا. Did she يدو ميي clean نظيف سي. The house جوري. Did she clean the house? يدو ما جوريجي نظيفس. Did she clean? فعل كإي دي ذا وان كريبيا. ما did بهديت ما ذا فعل كإي دي ذا ولا كريبيا. Did she clean? ما وحي نظيفسي. The house جوريجي ميي نظيفسي. Okay وحن ربع question with negative. سؤال يديد ما إنا كاتلقو. Did يا نظام اسكت دريا. محن قنا إيسا. Didn't. Didn't she clean the house? Didn't she clean the house? يدو مياني غوريغا نظيفين. هل كاسو فيرسو. Did you know that اسكو دريا. Didn't she clean يدو مياني نظيفين the house غوريغا وا question with negative. هل كان عنكو يرا عليو affirmative وا word. هذا الكماركي word لغا ديگايو formula دانا لراعيا. محان كينا يا subject. She cleaned. Subject تيجي واكن. Past verb كينا واكن. Object تيجي واكن. محا كسو بحاي. She cleaned يدو وحي نظيفيسي the house غوريغا. She was subject. Cleaned was past verb. Past verb caso regular or ed lagu daray. The house no object. Okay, negative. Marka raba did ma inaan ka dhigo. Did tan ayaan adeegsanaya anigoo not ku daray. Maxaan leeyahay? She didn't clean. Ed de wan ka reebaya. She didn't clean. Iyadu ma aanay nadiifin the house guriga. She didn't clean the house. Iyadu ma aanay nadiifin guriga. Did markay timaado ed de wa laga reebaya ficilka. Interrogative waxaan rabaa su'aal inaan ka dhigo maxaan leeyahay did she clean iyadu miyay nadiifisay the house gurigi did markay timaado ficilka ed da waa laga reebaya
Okay, question with negative. سؤال جديد ما ربع إنا كلجو. Did you not اسكت دريا محين نقول إيسا didn't she يدو مياني clean نظيفين the house جوريجا. Did مركا يتمادنا فعل كإيديدا ولا جريبيا. مركا وجدد وحويا. مركا affirmative كتاي أم با إيديدا لقول دريا. لكن مركا يديد ماذا تاي إيديدا ولا جريبيا. مركا سؤالش تاي إيديدا ولا جريبيا. مركا سؤالش يديد ماذا تاينا إيديدا وها لا جريبيا. Okay. مركب وحان أديك سنة يا فعل إريلا وحان أديك سنة يا فعل إريلا الرباب واي بلصفي عنو في رسالة هالكا وحان استعمالي دونا إريلا الرباب فعل الذي إزبدلي أوكي وحان قادنا يا فعل كرايت أو قريسة وحان قادنا دونا فعل كرايت باس تجيس وحان نقنا يا روت ولما يدان برانوان ديسي شيئا فعل كرايت بس تيجي سمحون نقنا يا روت تصاروا حنا ربعنا ده أنا جو ورقة بان قري I wrote أنا جو حن قري ألتا ورقة I wrote ألتا أنا جو حن قري ورقة okay negative did من ربعنا كده جدتن أديك سنة يا محي نقنا يسا I didn't okay مادام كوي ريجلار كأها إيدي ذا لجر ريبيي كوا ريجلار كأها أنا أصل كي كسر نقانا يا أم حلايها I didn't write ما أنا قرين ألتا ورقت I didn't write ألتا ما أنا قرين ورقت هل كاسوفيرس مركي أفارماتيف كتاي فعل كو إزبدري مركي ديد ما تاي فعل كأصل كي كسر نقضي I didn't write ألتا واي interrogative وحرب سؤال إن أنا كديكو did تانك بالله يا أم حلاي did I write ما وحن قري a letter ورقت did I write a letter ما ورقت بان قري وفيرسو سؤال سمركة اتمادنا فعل كأصل كيو كسر نقرية did I write a letter أنا جو ما ورقت بان قري okay question with negative سؤال جديد ما ربع إنا كديكو did you not اسكت دريا محين نقرية didn't I write a letter didn't I write a letter أنا جو ميانا ورقت قرين سدوا كلا سؤال شيء جديد ما مركة اتمادو فعل كأصل كيو كسر نقرية وفيرسو I wrote أنا جو حان قري ألتا ورقت I was subjective wrote نوا past verb فعل تجي فعل كاسوء إرجلا فعل كاسوء إرجلا فعل إسبدلا يا ألتا نوا object negative ديد ما كنت جايا I didn't مركا إرادو فعل كأصل كيو كسر نقنا يا I didn't write ما أنا قرين ألتا ورقت okay interrogative وحان ربع سؤال إن أنا كنت جو محين نقنا يسا did I write ميان قري ألتا ورقت وحان ربا question with negative سؤال يديد ما إنان كاتلغو didn't I write أنا قو ميانا قرين ألتا ورقات مركا مركا affirmative كتهاي أمبو فعلكو إزبدلا يا لكن مركا يديد ما تمادو فعلكو أصل كيو كسو نقونا يا مركا سؤال تمادو فعلكو أصل كيو كسو نقونا يا مركا سؤال يديد ما تمادنا فعلكو أصل كيو كسو نقونا يا كاسنا وحو أها ميت باستيجي سويا هاي وحلي راهدو إريغلا فعل أوكي عشر كيني كساب سنة sida uu u dhismayo simple past tense ka halkaas ayuu nooga dhigay wa maxaa salaaman xasan diri oo dhila salaam aleekum wa rahmatullaahi wa barakaatuh